بسم اللہ الرحمن الرحیم۔ شرفمند آ بنوکا ہروکاک، اسہ وار اس پین نن نمے تینا پروگرام ٹی بخیر اٹ پانہ۔ اینو اسہ پین خلقی ءُ رنگ اس مونا ایسنن۔ اینو ولدا خلقی نا رنگ ئنا مقصد دادے کہ سنگت آک ولدا ننا ثقافتی آ ہرا شاعر آک ءُ علاقہ نا جھالاوان نا، او تینا ساز آتیٹ اور تینا شے تیٹ نما است آتے خوش کرور، محظوظ کرور نمے۔ اور اینو خاص فنکار اس ننا وڈ ویرا بسنے، اونا ہم انشاءاللہ ولدا تعارف مرو، او تو ہیت و گپاک مرور۔ اوکا مست اسہ پین خوشی نا ہیت اس کہ نن منہ تو مست تینا ملین ءِ پورا کریسن ٹک ٹاک آ۔ او ٹک ٹاک ہمو چینل آ کہ ارے نا ظفر شہزاد، او کہ ارے چلیفنگ ٹی او ٹک ٹاک ءِ ایڈمن تہ اودے۔ تو اوکا پد ولدا کہ ارے ننا ہراکہ لانگ ویڈیوک چلرہ زیک ویلاگز یوٹیوب آ، ہندا دائی او ولدا ڈاؤن لوڈ کیک، چنکو چنکو پش ایتک ہندا ٹکر ٹکر تینا ٹک ٹاک آ۔ ولدا کہ ارے ننا ویورز آک و آڈینس ءِ پورا دنیا ٹی، امریکہ مرے، یو کے، عرب کنٹریز آک و دنیا نا اخس کہ ارے ننا براہوئی بلوچی ہیت کروکا بندغاک دا ہُررہ تا، ولدا الٹیمیٹلی کہ ارے ننا لانگ ویڈیوز آتے ہُررہ۔ تو ننا چینل بھاز بہترین گروتھ کننگ ٹی ءِ، بیرہ بیرہ کہ ارے ہندا ننا ہراکہ ویورز آک و شرفدار آ اوفتا وجہ غان۔ تو ننا ہم کوشست مریک کہ او مر مر علاقہ تیٹی تالانو، روزگار نا ذریعہ کہ ہنانو، تلاش ٹی ہنانو ایلو ملک آتا۔ تو ننا مقصد دادے کہ ننا اوفتا نیام ٹی اسہ کنیکشن اس مرے، ہمو کہ ارے رابطہ سے او برقرار مرے۔ تو ہندا خاطران نن تینا اسہ کوشش کینہ ثقافتی رنگ مونا تینا، اور کانہ ویلاگز ہم کینہ، اور ویلاگز آتے ٹی کہ ارے ننا اعجاز احمد نن تو مریک، او کلو خلقی شاعری ٹی کہ ارے عظمت نن کہ جوانو شعر لکھک، پورا کہ ارے او شے تیٹی ننا علاقہ نا خل و بوچ، مشک، جھلک، جھراک، چکاک، ہر خوبصورتی خننگک۔ تو ولدا ننا کہ ارے جھالاوان نا سازندہ غاکو تینا ثقافتی آ ہندا کہ دمبورہ، سرونز، دا کہ ڈولک، دافتے خلیرہ، مجلس ٹی پین مزہ تیرہ، سرور تیرہ۔ اور ظفر زیب کہ ارے ہمیشہ ننا ویلاگ آتے ٹی حصہ اس مسنے، ہراڑے کانہ آن the spot کہ ارے ہموڑے فی البدیع شاعری کیک، تو ہندن لگیک کہ بالکل او شعر ءِ ہمو ٹائما جوڑک۔ تو اللہ تعالیٰ اوٹی دا صلاحیت تخانے۔ ارے مولہ چٹوک نا بندغ اسے، مولہ چٹوک انتہائی خوبصورت علاقہ سے۔ تو فنکار آتو ولدا تعارف اس مرو۔ اوکا مست کہ ارے ہندا 2 ملین اینو نن پورا کرینن تینا ٹک ٹاک آ۔ ہندا خوشی ٹی سیلیبریشن کننگ ٹی ان۔ اور زیک ویلاگز یوٹیوب اور ٹک ٹاک دا کہ ارے ننا پروگرام آتا حصہ غاکو۔ تو 2 ملین نا خوشی ٹی ہندا کہ ارے دا رنگ رنگیا غبارہ غاتے خنرے، او سنگت آتے دستات تو خننگرے، دا خوشی نا ننا اظہار ءِ۔ تو ظفر جان امر اس نی؟ سر امر، جوڑ ٹھیک ٹھاک؟ ٹائٹ بیدار۔ ظفر شہزاد بھائی، مبارک مرے نے کہ یعنی کہ 20 لاکھ ءِ پورا کریس، 2 ملین۔ تو اخس خوشی مننگ ٹی نے؟ سر بھاز خوش اٹ۔ واہ بھائی واہ، دا کہ ارے نا محنت آکو۔ اور محنت ءِ اللہ تعالیٰ کبھی ضائع کپک۔ انسان محنت کرے، ضرور اللہ تعالیٰ کہ ارے اودے کامیابی ایتک۔ ہندا طریقہ اٹ امید کینہ کہ آئندہ بھی داسہ 3 ملین نا کنڈا بھی تیزی اٹ تینا گام تے ہرفوس، ٹھیک ہے؟ سر ہم ویڈیو کنے سیٹ کرو۔ بالکل، بالکل، اونا محنت مرو۔ انشاءاللہ۔ اور انشاءاللہ ننا کمک نے تو مرو۔ اور ویورز آتا ننا کہ ارے آڈینس آ خواست ءِ کہ ٹک ٹاک ءِ ظفر نا ہریر، ہرنگ ٹی ءُ تہ، ظاہر ءِ 2 ملین ہم پورا مسو ہندا وجہ غان کہ ہرنگ ٹی ءُ تہ، بھاز سپورٹ ننے ملنگ ٹی ءِ۔ اوکا علاوہ ولدا نن چنکو ٹک ٹاک ارے کہ ارے ظفر شہزاد نا پش پش ایتنہ پروگرام آتا، لیکن اصل ہرا ویڈیو مریک او زیک ویلاگز یوٹیوب آ مریک۔ تو مہربانی کرے اودے بھی سرچ کرے اور مونی ہم ننا کوشست مرو نم کہ ثقافتی پروگرام، زیبا پروگرام، ہمو پروگرام پیش کرون کہ ہرافتے ٹی مقصد اس مرے، ہرافتے ٹی کہ ارے نما انٹرٹینمنٹ مرے، نمے خوشی ملے، نما خوشی ننا خوشی ءِ۔ تو داسہ ہندا خوشی ٹی ایتہ ظفر ءِ۔ ظفر جان، ننا 2 ملین خبر نی پورا مسنو اینو۔ جی ہو سر۔ ٹک ٹاک آ دا بھاز خوشی نا ہیت اسے۔ تو داسہ اسہ ننے ہندنو شعر اس بنفس کہ بالکل کہ ارے ننا شرفدار آ ہروکاکو، بنوکاکو، اوفتے خبر تمے کہ نن انت اچیومنٹ اس دوئی کرینن اینو، ٹھیک ہے؟ انشاءاللہ۔ گڑا جی مرے تا۔ عظمت جان، بھائی دا آتا ظفر شہزاد ہندا خوشی ٹی ہارس شاغف، اینو سمجھ کہ اینو برام ایتہ۔ چالو بھائی، بھاز بھاز خوشی نا ہیت اسے۔ واقعی اسہ مائل سٹون اس او کہ ارے اچیو کرینے اور بھاز محنت آ پد دا دوئی کرینے 2 ملین ءِ اور 3 ملین انشاءاللہ پورا مرون۔ ہندا خوشی ٹی نن فنکار آک اینو بسنو۔ تو داسہ بھائی دا کیک ئنا زیہا ہرا کہ ارے کینڈل ءِ دادے لگفبو، مچہ خوشی نا اظہار اس مرے۔ عظمت نا دادے یار لگف۔ واہ بھائی واہ۔ زبردست۔ ٹھیک ہے، چلو بھائی۔ اچھا، بسم اللہ۔ ٹھیک ہے بھائی۔ ظفر جان گڑا جی مرے شیر بھائی ہندا خوشی ٹی۔ جی ہاں۔ ہرا کہ 2 ملین نا خوشی ظفر شہزاد نا اور زیک ویلاگز نا، ٹھیک ہے۔ چلو۔ ٹک ٹوک آ بس ظفر جان، گوہے تو بس درینے، 2 ملین ءِ او پورا تینا کرینے۔ ٹک ٹوک آ بس ظفر جان، گوہے تو بس درینے، 2 ملین ءِ او پورا تینا کرینے، 2 ملین ءِ او پورا تینا کرینے۔ شارٹ آتے نم تو ہبو ظفر نوا ٹک ٹاک آ، مبارک اینو مرے تہ دا شان ءِ او کھٹانے۔ شارٹ آتے نم تو ہبو ظفر نوا ٹک ٹوک آ، مبارک بس مرے تہ دا شان ءِ او کھٹانے۔ ٹک ٹوک آ بس ظفر جان، گوہے تو بس درینے، 2 ملین ءِ او پورا تینا کرینے، 2 ملین ءِ او پورا تینا کرینے۔ لونگ ویڈیو چلیرہ زیک ویلاگ یوٹیوب آ، منت وارن ہموفتا ہرا چینل ءِ ہرانو۔ لونگ ویڈیو چلیرہ زیک ویلاگ یوٹیوب آ، منت وارن ہموفتا ہرا چینل ءِ ہرانو۔ ٹک ٹوک آ بس ظفر جان، گوہے تو بس درینے، 2 ملین ءِ او پورا تینا کرینے، 2 ملین ءِ او پورا تینا کرینے۔ تینا او مش گدانے، مہر اٹ او نازفینے، تینے آ اونا حق ءِ اینو ادا کرینے۔ تینا او مش گدانے، مہر اٹ او نازفینے، تینے آ اونا حق ءِ اینو ادا کرینے۔ ٹک ٹوک آ بس ظفر جان، گوہے تو بس درینے، 2 ملین ءِ او پورا پاوہ کرینے، 2 ملین ءِ او اینو۔ کرینے۔ شاوانی ءِ بس مہرے لمئی آ بولی تو، زک ویلوگ یوٹیوب پہ متعارف کرینے۔ شاوانی ءِ بس مہرے لمئی آ بولی تو، زک ویلوگ یوٹیوب پہ متعارف کرینے۔ ٹک ٹوک آ بس ظفر جان کوہ تو بس درینے، 11 ملین ءِ او پورا تینا کرینے۔ ٹک ٹوک آ بس ظفر جان کوہ تو بس درینے، 11 ملین ءِ او پورا تینا کرینے۔ 11 ملین ءِ او پورا تینا کرینے، 11 ملین ءِ او۔